السلام علیکم سنگتا مشارات بعد سلام دیو کوڑ کوڑے نام سنگتے ویڈیو اشتیان روشنا سنگتا میں لکھیا کوڑے سلام ممدارو شاہ ٹوکا نا رڑکنا جرسا کرنا ویڈیو سوری علی خان پر کرنے خاص کر دا سعودی عرب سنگتانی فرماشیں حاجی تارک باز آباد فرماشیں یکے دا شاہ جان زنگرانی باز آباد فرماشیں یکے میر خان ترکنی باز آباد فرماشیں حاجی امان اللہ باز آباد فرماشیں حاجی میرے فرماشیں باز حاجی نظام لے گا یہ باز آباد فرماشیں یکے حاجی فاروق باز آباد فرماشیں یکے معشوق رنگ دے باز آباد فرماشیں پدار سنگتیا دوستیا ویڈیو اشتیان روشنا سنگتا میں لکھے کھوڑے سلام آئے سن 2022 سارا 9 مہینہ 21 تاریخ روش ہے 55 بیگم جلسہ کھنگو ہر سنگتیا دوستیا ویڈیو اشتیان روشنا سنگتا میں لکھے کھوڑے سلام سعودی عرب آجا کہ آج یار ہم دے باز آباد فرماشیں میں 10 بستیاں کھوڑے سلامتی اے سایتی مارشا جاستا کرنگا السلام علیکم ادا بجرا گٹ تو جولی کرنگا کلوا دے ما سچے مالکا گا ما حجدار ہر ٹھما وقت ہر لوٹو خان بشکے دینو ایمانا موبائلات کرنگے بیگے دیگرے ٹھما من بجارا تو فرماش کل ہدا سکندانا شہر پارتا بارے تشہر جب سروانا تاری وشکتو کو شام چما نیت مستانا شلکیں بیتیاں پاگل پگل دو سور تکانا من دیوائے دا تشت پولا قیمتی دھانا علاقہ کل خدا سروا ٹھیڑا پا ٹیڈانا کوری کنلو مخمار بنا مچا بولانا ڈیرا بکٹی سوئی ارنڈا گرد کہانا علاقہ شیشنا ڈولا مہر گاٹ تپولانا پنگوڑا برت یار مارما ٹکا چگل بنا کھارا درک پا ٹھیڑا اوے کوہاں پدیدانا سدا اٹھ گا چکا ویجاری گورگاں بنا چلا ٹپ تو سیڑیا رخ تشتوں پدامانا برکاں پول سوندرویں ہور گا چکرا دینا لانگے ہور گا چکرا دینا لامبے جبرا دا سون لے کچینی جانا گوزمنگا سرا نشتو دعا میں سوچتوں زینا دی سوراڑا رڑکنو موما پر مریستانا جوزا رکھنی سیڈا گڑ ہر باوے فویدانا سیدھا روڈ کڑگیتوں بنا پبے کڑا لینا یوفون مبلنگ نستا ہمارا رابطہ کو لوپنا سر سور بشکا کتوں پونے من کنے نمبر گونا اشتو شہرہ بیا مبیمرا من لازم کنے دیانا استاد استی مردے جیتی گرتا شانا مرد دکھنا جتو تالا بسٹی نشت جاپانا سوری کھڑو ہے ڈاکما داشتی کئی موڑا گوشانا ملٹا پوچھتے گو مامر صاحب برکے مانا گوشتی جلدی موٹرا زور بیمہ گیرو ٹیسٹے جلال خان ڈاکٹر زلے کسی کورس رمولتانا رشا لے کے چینے سے مریضہ کور کرے ناشتی بڑی کمرہ نندے تھرا میں ایک کنا دھیانا جگر ایکسرا کشتی ٹی وی ایٹرا سونا مرض کی جاچ تو دیتی تو ڈاکٹر کرتا کندانا شہر تھرا نے کینسر وائرس نے تڑ سے گجر کنا خالی تھی ڈوبرا میں دل بندہ رگا سوما تت ماتا ہی بڑ بھی ملے روشے کو سروانا امر پتہ لکھ تو دسی گردو کو خاندانا اوستا سو میں دگا کہے لینا پچرانا چار گراج تو دشتی جب پانچین کا دھیانا ٹیرا گل زمیشت چ پکا اچ فرخنا بلوچستان کو نہ کو سرگے روشو تڑا شتو ما فازی بگاتی بور دی پولا نام شتو ما فازی بگاتی بور دی پولا نام دی کسنے چکاش تو گار بیت سرورا شیدا لشکریات کنی متو کالا جانا میرا سرگواتی کو چیرو درادر کب تذر کنا منا کو گندگا فکی دی تورو ہٹ گڑا کنا تو کو مچینوی کڑی میں نی اخری ٹھما ہندا پاگل بیا جنا کو کا گرا نام اڑ جون یہ جھا کندی میرا بوتر کو مہمان امنا تو می سنگتا نشت تو سمجھے تے پلا ناشتی دا زور کرنے نہ سوچ تے کار ما گڑ دو صورت پیرا پدے گا شہر اگران آباز ہم تو وہی بھی میڑتیا دیا بیانا پیلٹ پاگر بیا جہازاں کے لاز منا چلنا ٹریکٹر چکینے لجانا ترش لارو نہ سیٹ گیر کا چابی نے کامبوڑ دکان آباز یہ تو وہی بھی میڑتیا دیا حالا ماس چکا نہ شنا کھانا سار سنبھالا دیا تجدار نے دو شہر بھیرے خدا ٹالا سکولا مند کنا ماسٹر دری جن تالا ہندا ڈنگ ما پار لے کی مردے لڑی مالا ہود کی ترٹتی کسے درتی کپ جنجالا زور کسین پھڑی دی کلے من تو سوال اگڑ نہیں اش کے مردار جھنڈی ضرورت بیچارہ سہ سال وقت منت فروشی کو برورا کرا حق منڈا بڑے زامرا تارا ادرا اڑس تو استی لوگانی بدی بارا مروسی بشی ضرورت بیجا پٹے خدا بارا نش تو بیسیاں خیالی کہ خدا تعویذ گرا بیرار خوشت دنگلو لوگا لڑا نار تبد مراج تے میں فروگالی شمال باما اس طرح سے دوستی بیسی جاری فروشی کو برورا ہمر گاش تو گوشام خاص کر سینے حالا کہ نوا گردو بیچارہ برے موجا بھی تے سلام تم جی ہرائش تو را کا گت دکھانا نجتا کو کرے گرندے نیاری سنگتے حالا میں 10 بندے سرا پوجا پڑے بار گئے لالا میں غریبی اج زیر نے تصاحب تھی یار اگڑ بیگے میں سنگتے مردہ رابطہ داشت بیچارہ اشتی مرکا برگی نامر گردے زامر ترا سوری شابش شاہ ہم تناڑی جانو کو صوب درا مزار شہر شیو نیار خان رکھنی شہر سوری علی خان رکھنا ات کا مامو بجزگا تیارا شہر بولا ضرور بیرے کے شوقی ہمیں کرا سمر تو اب سی ڈی دا کشت بار گیا یارا کریندا رٹنا درتے سر زور برات کڑا راڑا پیری کلوانیا ڈبل سیٹر سے پرا پاتے رسرا دا تی سرو برت بنے بالاش تو مبی سو سالی گردے زامر ترا اجی
تاریک مرغلتی بشتو اجتماعی تگا میں فرور را گڑتو دوبرا دوستی تو مرغا بیچارہ چوک ویر نگاس را گٹنا یا دے رہا کو کال درا مست سیدھا زمانہ دے نباور نسدار کرام دس دیر تو فون واجتی دو میں گیورا وشتی ہمارو شتر کلا چور دلاج تنا را کھیاں دا جنور نال مچ پسند سا کرا بگیاں کو دیکھارا بوتا کچ گوراڑا گڑ بیچار دلیلا کا کمر شیشت یارا حاجی مکار پکو تو اس تو گڑ تو گپ روزگار انشتو سنگتا ہیلا کہ خدا سازی گرام بیارا خطا شاعر بش کی دستا دی برادر تیارا مزارو شاعر کش تو ویڈیو گپ ترین دا نے ٹافر تو دا دی برا چری ملک 14 مشاہدہ بس تو شاعر دا ہٹ کنا دل ہمارا